امروز مو تعریف کس را کدو بله از مو سخت استه. زن را بگی تعریف شوهر خو کنو، بری سنگینی مونه که تعریف شی کنه. حالانکه 30 سال، 40 سال قد شی تیر کده، بگیم تعریف شوهر خو کنو، بری شی سخته. یک جای زندگی مونه، 30 سال، 40 سال در یک خانه زندگی مونه، اما برای شی سخت استه که تعریف شوهر خو کنه. چرا؟ چون زور شی مایه که کوالیټی های شوهر خو بگم. موگه اگر بگم، ای بس د خود خو شاید ناز کنه، بگو ما چی سپیشل شوهر بودم. شوهر برای شی سخت استه که بایه تعریف زن خو ره کنه، برای شی مشکل موشه. ازی خاطر چون موگه اگر ما تعریف ازی ره کدم، ای لوس موشه، ای خود خو کسته گم مونه. دیدی تمام عیب داره. پیغمبر تمام کوالیټی های خوبی خدیجه را منشن مونه، در روی مردم میره، چرا که غیر معصومه دیگه خدیجه. غیر معصوم را کسته کوالیټی هایش میره تعریف مونه. کوالیټی های یک دیگه کسته منشن کنین، بدیایش بگی، لیکن روی بری مردم نگی، رسوا کده شی ره نگی. مؤمن برای مؤمن آینه استه. زن عیب شوهر خو بگه، لیکن قد انسلټ نگه، طنز نکنه، مسخره نکنه شی ره، توهین شی کده نگه عیب شی ره. خوب د عزت و احترام بگه، بگه شوهر محترم، مو شما یک جای زندگی مونی، اینی عیب دره، امی ره گم کو، کس را نگه، پیش زنا بوره نقل نکنه. بعض زنا عادت دره ماشاءالله که موره پیش دیگه زنا که میشنه، استه ای زنا عادت شی دره، الحمدلله، چی بگی دیگه، عزیز مخلوق استه که موره بدیای شوهر خو د پیش زنا مونه. استه اور بد گپی. د خانه رنگ استین، آبروی خود خو د پیش مردم نبرین. صبح شمو هر دو منه دوست مشنین، لیکن گپ شمو کسته د منه مردم گم نموشنه. استه که نیه؟ پس تو خو یک دیگه خو آیدیل خیال کده، عیبای شی ره منشن کو، لیکن آینه جور شده، قد عزت احترام بگی، لیکن کوالیټی های ازونا ره بگی. میدانی موگه حدیث استه، موگه اگر یک مرد زن خو ره بگه که تعریف شی کنه، فقط یک لفظ بگه شی ره که تو ره دوست درم، تو بسیار خوب زن بری از مه استی، موگه تمام زندگی د دل امزی زن مومنه امی ورڈز که شوهر مه مره تعریف کده. بس زنها محتاج تعریف شوهر خو استه. حال خدا نکنه که شوهرا بس کڑک بشه، کڑک دماغ، که یه سمت شیخ استه، امی تر فقط بگی که یخ زده ایره. ایر بگی تو تعریف کنو، موگه ما د تعریف ما هیچ یاد ندارم، ما د 20 سال عروسی کدوم، ما تا امروز زن خو نگفتم که تو چی خوب زن استه. شیخ، مرتکوی شیخ هم استه، خدا از شیخ هم نجات بیده. ای قس شیخ خوب نیسته. مثل بنده خدا بوده، مدتی قد زن خو مسئله داشتن. مطلب منه خانه استه دیگه، منه هر خانه مسائل استه. ای نیسته که یک خانه بشه، ولی مسائل خانه خو ره آدم د برو نقل نمونه، پیش مردم نقل نمونه. بعض وقت مرتکو اوقاتش تلخه، قد د خانه قد خاتو پډه کده، د برو که آمد دیگه ظاهر بری شی اثر کده دیگه. بایی با انډوالا پرسان چی شده؟ او نو موگه دختری بی سر که خدا اخین تر اون تر، یک دفعه شروع موشه. حال از دان شی تمام بر موشنه. مردم هم که او ششته او خوب چسکم می‌گیره، مزه می‌گیره. موگه دیگه هم بگی، دیگه چیکار کد زن تو؟ او هم دیگه سر جوش هم ده گفته رهیه. یک زمان که دماغش ټنډه موشه، وای ما خو خط پلگ خاتو ره بور کدم. خو تو بور کدی دیگه، حال رفت آبروی زن تو. بس سر قار آماده پیش مردم رفته نقل نکو که ما قد زن مو دیروز یگو گپ زده. زن هم حق نداره که گپای شوهر خو کسته ببره د مردم بگه. هر چی استین د خانه مسئله را حل کنین، د برو نگین. بهرحال یک نفر امی تر بود، اینا همیشه منه خی مسئله را داشت و داشت و داشت. ما هر دویش همیشه سمجھاو موکدم که نکین، د برو نقل نکین، بد گپ استه. شوهر هم د برو نقل نه، زنک هم، د هر دویش نقل مونه، هر دویش نقل مونه. هم زنا قصه شی خبر شده، هم مرتکو قصه خبره. از ای خانه خبره که نه، هر قصه شی خبر شده. هر دویش ما موگم که نکین ای کاره، گناه داره، آبروی خو ره نبرین د منه مردم، نقل نکین گپای پرسنل خو ره د منه مردم. قار تو آماده، هر چیز تو آماده د خانه حل کین، یا هضم کین، قورت کین، کمپرومایز کین، ولی گپای خو د مردم نگین، آبروی خو ره نبرین. مردم خوش داره لذت ببره. گفتم مردم د گناه زیاد دلچسپی می‌گیره نسبت به کارای خیر، استه که نیه؟ مردم را بگی بیا د خانه ما جنگ، موگه خوش موشه. مردم را بگی بیا مسئله را حل کو، حل نمونه، تو تا مونه. پس چرا ما مردم را د خانه خو انوالو مونی؟ ما یار درار چی ما گفتم، چند سال قبل بوده، نموکد که امی کار را. هر چی که گفتم نکد. زن هم هر جای شیشت آبروی شوهر خو برد، شوهر هم هر جای شیشت آبروی زن خو ره برد. مسخره مونی. د هر خانه ای گپ استه. حتی که آقای بهجت ما قصه شی کنم، چی عارفی بزرگوار. خب، خو زن شی عام زنه دیگه، زن شی خو مجتهده نبوده نه. همسر آقای بهجت که مجتهده نبوده، یک عام سیاسر بوده، مؤمنه بوده، پاک دامنه بوده. بچه شی نقل نه ده کتاب، تو پسر آقای بهجت نقل نه، حتی خانه آقای بهجت. موگه گاهی وقت مادر ما د بله یگو گپ آقا مطلب کچی کم ناراحت موشد. بری دسترخوان موگه یک دفعه پدر ما ششته بود، تو خو آیدیل ایننار موگه نمونه، تو خو ما قصه آیدیل. خوارا برارا، تمام شمو مسئله درین، باین پیش خدا باین، خدا سکون میده. دیگه غیر خدا، از خدا فرار کدیم که امروز د خانه مو گبه، از خدا فرار کدیم که امروز د بدبختیا گرفتار شدیم، از خدا فرار کدیم که امروز گرفتاریا د خانه مو پیدا موشه، از خدا فرار کدیم که امروز زن بره شوهر اعتبار نداره، شوهر بره زن اعتبار نداره. از خدا فرار کدیم، از اهل بیت فرار کدیم، از قرآن فرار کدیم، از او قرآنی که باعث هدایت بوده، او ره مو د خانه خو خالی آوردیم، د یک لبه جای اشتیم. قرآن فقط چی بود؟ د دو جای د درد خورد، یک د وقتی که بیری ره میره، یک وقتی کس مرده موشه. دیگه او قرآن ره که استه د خانه کس دیست نه. آقای بهجت چی موگه پسر شی؟ موگه که د خانه د بری دسترخوان یک روز پدر ما ششته بود، مادر ما د یگو گپ ناراحت شد، یک گپی گفت آقای بهجت پدر ما، آل عارف بزرگ، مجتهد بزرگ. موگه آقای بهجت چطور پروتست کد؟ پسر شی موگه قاب خو ره بال کد، گفت ما د بری دسترخوان نان نموخورم، ما د بری دسترخوان نان نموخورم، د اتاق خو مورم نان موخورم. نه دوی در کاره، نه دسترخوان پرتو کدو د کاره، نه پلیٹ د سر خاتو زدو د کاره، هیچ چیز نیه. اینی ره موگه پروتست. موگه ما مورم د کمره خو د اتاق خو نان موخورم. موگفت مورفت د اتاق خو آقا نان موخورد. وقتی مادر ما کم ریلکس موشد، موگه واپس میماد، موگفت سلام علیکم حاجی خانم، انشاءالله که راحت باشین. میماد زن خو ره که استه احترام کده، همسر خو ره موگفت حاجی خانم، انشاءالله که راحت باشین، انشاءالله که، یک خنده کده، یک لبخند می‌زد، چرا که تا دل ازو ره بیگره، دل ازو ره بیگره. اینا که استه آیدیل بودن. درسته؟ امروز که مسئله پیدا موشه، چرا دردسر کش مخره؟ دردسر از ای خاطر کش مخره که شوهر نه بره زن آیدیله، نه زن بره شوهر آیدیله. درسته یا نه؟ پس هر دو بیچارگو بره یک دیگه آیدیل هیچ نیه. وقتی آیدیل نبود، مصیبت ها اینمی جای پیدا موشه، گرفتاری ها همینج پیدا موشه. زنی که د خانه شوهرداری خوب نکنه، مرتکه بس برو هی موره دیگه. مرتکه چر اوشی طرف دیگه لب موشه؟ بعضیا سوال نه که مرتکه چر برو موره؟ مرتکه ازی خاطر برو موره که تو ره د خانه که اوتر باید تایم بیدی، تایم نمیدی. اوتر که باید خیال شی بیلی، خیال شی نمیلی. اوتر که باید عزت بیدی، عزت نمیدی. تو باید اور زخم زبان بزنی، تو باید اور انسلٹ کنی، تو باید که استه دل ازور خراب کنی. مرتکه مسلسل وقت زن خو ره بینگنه که مره انسلٹ مونه، مره بی احترامی مونه، ها؟ بس او که مرتکه خو حتما بس موره قدم دیگر بال مونه. بس اینج خود قصوروار کی شد؟ زن شد دیگه. منه ازی خانه بس قصوروار زن شد. چر شوهر خو ره که استه خو شی مجبور کده که شوهر بوره مجبور شونه یک دیگه کس ره بری خو انتخاب کنه. امروز خو انتخاب هم آسان شد. امروز ای سوشل میڈیا بله انتخاب بسیار کار ره آسان کده. شکوک و شبهات د منه خانه پیدا کده ای میڈیا، ای موبایل که د گیر از مو و تو استه. دردسرها ره فراوان بر از مو پیدا کد. چرا پیدا کد؟ چون ای دردسرها ره خود مو جور نی، آخر شی موگی چر خانه از مو مسئله پیدا شده. مسئله ره کی پیدا کده؟ ایر بیا پوائنٹ آوٹ کنو. زن اگر بفهمه که مسئله ره ما پیدا کدم، خو دیگه تو از خدا چر گله مونی؟ مرد اگر د خانه مسئله پیدا کده، بس گله زن چر مونه؟ خو تو مسئله ره پیدا کده، گله زن خو مونی. زن مسئله ره پیدا کده، گله شوهر خو مونه. اگر ای هر دو بیشنه بفهمه که دردسر از کجایه، مسئله پیدا موشه. درسته؟ آل امو قصه ره گوش. او دو نفر که ما هرچی سمجھاو موکدم، سمجھاو نموشد، آبروی خو ره بردن، پیش هر کس قصه کدن. چیز چیز زدین، آبروی خو بردین. ما موگم بور تو دل شی بیگر، تو مرد استه، دل زن بیگر، آخر رام موشه مو. ای بود امزو شیخ قسم آدم. مرتکوی شیخ دیده؟ بگی د زندگی خو یک دفعه زن خو ره خنده کده، موگه مو خنده منده یاد ندره. خو باز مرتکو خو انتر استه شیخ دیگه، بگی د زندگی خنده کده روی بری خاتوی خو. اور بابا موگه اینا ره زیاد لفت ندی، اینا ره خنده کدی، آقا اینا بری سر آدم بال موشه. خو اینمی شیخ بودن تو استه که اینمی تا زندگی خانه ره خراب کدین شمو. مرتکه باید شیخ بشه؟ خدا د قرآن موگه که ما زن و مرد بره آرامش پیدا کدم، بره محبت پیدا کدم، بره سکون پیدا کدم، بله ازی پیدا کدم که یک دیگه خور دوست داشته باشه. بور از محبت علی را از زهرا پرسان کو و محبت زهرا را از علی پرسان کو. بور علی ر بگی که زهرا کیه، بزو برت اکسپلین مونه که زهرا کیه. از زهرا پرسان کو، بی بی بگی شوهر خو علی را تعریف کنو، بیا که چی تعریفای علی را مونه. یعنی اینا را مگه زن و شوهر. بور از بی بی خدیجه پرسان که رسول الله را تعریف کو، چطور تعریف مونه. از رسول الله پرسان که بی بی ر تعریف کو، تعریف مونه. صحیح؟ آلی که است مرتکه شیخ ما موگم که خوب تو کوتا بیا، بور یک گلی، یک تحفه، یک پیستری، یک چیزی. د زندگی خو تو امی کار کده نکده؟ مگه ما د زندگی خو گل ندادم، ما د زندگی برای زن خو یگو گفت نخریدم. خو وقتی که نگرفته، بس امی مصیبت خو تو د خانه جور کده، بس قصور زن نیه. تو د خانه ای مسئله را جور کده، بس قصور از تو نیه، قصور مرتکه یه، قصور زن نیه. تو که اور محبت دده، او محتاج محبت، او که از خانه خو بر مشه، دختر که از خانه خو بر مشه. چرا امروز بعضی دخترو مرتکو ظلم مونه؟ ای بی احساس نه، چرا ظلم مونه؟ از ای خاطر ظلم مونه که مینگرنه که بی‌بسه، بی‌کسه، پدر مادر نیسته، د خانه از ما امده، زیر انڈر از ما آمده، بس هر غلطی که دل مه خواست ما د حق شی مونم. امی گبه نه؟ امروز خو امی گبه. ای دخترا که است پدر مادر خداحافظ مونه، د خانه شوهر مایه که اینجی آرامش پیدا کنه که نه، از روزی که د ای خانه آمده جز مصیبت و دردسر دیگه نصیب شی چیز نشده. چیقس دخترو امروز رو عرسی نمونه. چرا عرسی نمونه؟ مگه مو از بس که خانه مردم را مینگرنی، طلاق زیاد است، بچا که است بس زنای خور می‌زنه، یا که است توهین شی مونه، یا انسلت شی مونه. مو دیگه مو که است مو چطور بوری که بر کدام مرد مو اعتماد کنی؟ بابا، مو مگی تمام مرتکو ایتر نیه، مگه فعلا که امی تر معلوم موشه. مرتکو مگه فعلا زنا ایتر معلوم موشه، زنا مگه مرتکو ایتر معلوم موشه. پس معلوم موشه که حالات بیخی خراب شده، بسیار خراب شده. ما مگم تو بور یک گل بیدی، ای د یک گل دادن برش زور شی مایه که بورش زن خو یک گل بیده. خو بابا، بور بیدی دیگه، یک گل چی قیمت داره؟ یک بنچه گل که تو بوری از کولز بخری د 10 دلاره، منش چند دنه؟ هفت هشت دنه. 10 دلار مگر چی است؟ قد 10 دلار تو می‌تنی بوری دلی همسر خو بگیری که د خانه ته آرامش پیدا شونه. تو 10 دلار نمی‌گیری، تمام روز خون جگرم خود خو مونی. کدامش خوبه؟ 10 دلار گل خریده بور شیر بیدی، بگی تینک یو از زحمتای تو، تشکر از خواریای تو، تشکر از ای که تو مرا احترام مونی، تشکر از ای که بچای مر سنبال مونی، تشکر از ای که تو ناموس از مه استه، خانه مر خیال کده، عزت مر خیال کده، آبروی از مر خیال کده، آبروی خود خو خیال کده. Thank you for everything. تمام چیزا تشکر مونم. یعنی گل د مقابل تشکری تو استه. پس تو خو زن تمام زندگی که استه خدمت گزاری از تو مونه. مو رایش خبر نی دیگه، مو همیشه رای چیز انتخاب نی، رای که است خود خو آیدل جور نمونی. مو همیشه خود راه انتخاب نی، رای سخت را. رای سخت چیه؟ رای زورگویی، رای فساد، رای توهین، رای انسلت کدو ر انتخاب مونی، رای خوب را انتخاب نمونیم. پس چطور می‌تنیم مو آیدل